اج 15 تاریخ ہے، میں بیٹھاں سانگھڑ تل تونسہ اچ، کوہ سلیمان پہاڑ، راڑہ شم، بلوچستان دا علاقہ ہے۔ کل 14 تاریخ کوں کوہ سلیمان پہاڑ جیڑھا بارشیں تھیاں، بارشیں کنے بعد اے 14 تاریخ کوں سانگھڑ اچ پاݨی آیا، اے حالی وی اپݨی منزل کوں رواں دواں ہے۔ ایندی آخری منزل دریائے سندھ ہے۔ دریائے سندھ دے بہاؤ اچ دوستو پہلے اضافہ ہے پیا، جیلے اے دریائے سندھ ویندے، دریائے سندھ دے بہاؤ اچ دوستو اضافہ تھی ویندے۔ میں سانگھڑ تل تونسہ کھڑاں، اے سامݨے سانگھڑ آلی نمبر 1 پل ہے، اے سانگھڑ تل ہے، اے پاݨی دریائے سندھ ویندا پئے۔ دوستو، میں تہاکوں ہر خبر کنے آگاہ رکھساں۔ دوستو، سامݨے اے سانگھڑ 2 پل وے، اے سانگھڑ آلا بن ہے۔ اگر موسم دی میں ڳالھ کراں، 19 تاریخ تک اے بارشیں دا سلسلہ جاری رہوݨے۔ میݙی کیمرے سکرین تے ݙیکھ سڳدے ہو۔ دوستو، اندازہ آپ لا سڳدے ہو۔